تک پہنچی۔ قاسم بھائی۔ جی، جی۔ کیا آنے ہو سر؟ جس طرح ثاقب بھائی آنے۔ ثاقب کیا دے رہا؟ انہاں میں امیر بنایا۔ اپر جلنے آں، اتھے پیزے کچھ دینے۔ نہیں، نہیں، تساں جتھے مرضی لگے جلو، میرپور لگے جلو، بیلے سن۔ حبیب اللہ، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا محبوب اللہ۔ آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ بالخصوص ہمارے قبلہ حضرت صاحب، قبلہ حاجی پیر صاحب، تمام صاحبان، جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سے لے کر قبلہ حاجی پیر صاحب تک جتنے بھی بزرگان دین گزرے، مولا تمام کی ارواح کو پیش کرتے ہیں، قبول عطا فرما۔ اللہ فلان بالخصوص محترم جناب غفور حسین صاحب، انہوں نے مولا افطاری کا یہ اہتمام کیا، مولا ان کی یہ کاوش اپنی بارگاہ میں قبول عطا فرما۔ آگے پیچھے کرنا طریقے نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عثمان بھائی۔ ماڑا بھرا۔ کیا حال ہے؟ موسٹ ویلکم جناب، اسلام گارڈن۔ ٹھیک ہو؟ جزاک اللہ جی، بہت شکریہ۔ اب اساں کی انویٹیشن ملیا سی اسپیشلی جناب غفور صاحب نا، تے انہاں دسیا سی جناب کہ عثمان صاحب جناب ہوسٹ کری رہے ہیں جناب تساں نی افطار پارٹی۔ بالکل جی، ساڑے بہت ہی محترم جناب غفور صاحب برمنگھم یو کے تو۔ اگین جناب غفور صاحب تساں نا بہت بہت شکریہ۔ کیسا لگی رہیا جناب اج رٹھوا ریام برج پر؟ ماشاءاللہ، انگ انگ خوش ہے، تکو بال کدھر جانا ہے۔ اتنی خوشی ہے کہ جیڑی الفاظ وچ بیان نہیں ہونی، ساری نظر آئی رہی ہے۔ ہریام پلا پر تو بیسیکلی آئے ساں، پلان کچھ ہور سن ہے، لیکن یہ ہے کہ ہن کیا ہونا اگے، اس گلا نی کوئی گارنٹی کوئی نہیں، کوئی پتہ نہیں اجے۔ تساں سب تو پہلے تکی ہے، میرے تو ڈرون ہی تے ہن جیڑا نا اساں تکنے آں کہ کیا پوزیشن ہے، کیڑی بننی ہے، تے مزید پھر جناب تساں نال گپ شپ کرنے آں۔ بس اساں پتہ لگ سی تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھیا۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے ویورز، میں اج کھلتے ہاں رٹھووا ہریام برج اسلام گڑھ آلی سائیڈ پر۔ تے تساں کی جیڑا نا اتھے نی صورتحال کمے نی وی دساں، اور اسپیشلی جناب اج اسلام گڑھ آلی سائیڈ پر اچھنے نا جیڑا سی نا مین ریزن او اے سی جناب کہ اسلام گڑھ آلی سائیڈ پر جناب اج ساڑی افطاری ہے، ٹھیک ہے۔ تے جیڑا کل نے ولاگ وچ میں تساں کی دسیا سی کہ غفور صاحب نے یو کے آلے جناب، انہاں جیڑا نا اساں کی اج انوائٹ کیتا ہوا، جیڑے ماڑے کچھ یوٹیوبر بھائی ہن، اگے جلی کے تساں کی ولاگ وچ انہاں نال وی ملاقات کرواساں تے انہاں نے ویوز وی تساں تکر پہنچاساں۔ تے باقی وی جناب گپ شپ ہوسی اج نے ولاگ وچ، تے نال تساں کی اپڈیٹ وی دیساں کہ اسلام گڑھ آلی سائیڈ پر کمے نی کیا پوزیشن ہے۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے شکریہ ادا کرنا میں غفور صاحب نا اسپیشلی۔ تے باقی جناب گپ شپ اگے نال ہونی رہسی تساں نے۔ تے اگر تساں اجے تک وی ماڑا چینل سبسکرائب نہیں کیتا تے پلیز ماڑا چینل سبسکرائب کری کنو تے بیل آئیکن کی لازمی پریس کرے۔ تے سب تو پہلے جناب چیک کرو کہ اسلام گڑھ آلی سائیڈ پر جتنیاں وی پائلاں نا اس نی سائیڈاں پر، انہاں ساریاں نی جیڑی بیس ہے نا، او تکی سکنے ہو تساں۔ تے اج جیڑا پکا کیتا ہوا ہے، تے باقی جتنے وی راؤنڈ جس نیاں پائلاں نا، اے ساریاں جیڑیاں نا مکمل ہوئی گئیاں، پکیاں کری چھوڑیاں۔ میں کہا میں اسلام گڑھ آلی سائیڈ آئے ہاں، تاں تساں کی اسلام گڑھ نا جیڑا نا ویو وی کروائی چھوڑاں، تے نال اپڈیٹ وی دئی چھوڑاں کہ اسلام گڑھ آلی سائیڈ کیا پوزیشن ہے۔ ہن اس لے جیڑا وے، افطاری نا ٹائم ہونے آلا، تقریباً 5 بجے نا ٹائم ہے، تے اس وجہ جیڑا نا اس لے لیبر جیڑی ہے نا ساری اتھوں چلی گئی ہے۔ اے تکی سکنے ادھر مشیناں شیناں کھلتیاں ساریاں۔ تے اچھا، میں تساں کی ہن نا او اپروں جیڑا وزٹ کرواساں، اس سائیڈوں جیڑا نا پائلاں نی کٹنگ نا کم وی شروع کیتا نے۔ جی جناب، اے دوئی سائیڈوں جناب ویو کرو تے تساں کی گڈ نیوز دیاں کہ جناب اسلام گڑھ آلی سائیڈ پر وی اے تکی سکنے تساں کہ پائلاں نی کٹنگ نا جیڑا سسٹم ہے نا، او شروع ہوئی گیا وے۔ اس کارنر تو جناب انہاں سٹارٹ کیتا وے، تکی سکنے تساں۔ اے جناب میں تساں کی اپڈیٹ دینا پیا اسلام گڑھ آلی سائیڈ اپروں۔ تے میں سوچیا کہ اجے افطاری کی تھوڑا ٹائم ہے، تے تساں کی جناب نا کمے نا جیڑا نا ویو او وی کروائی چھوڑاں کہ اسلام گڑھ آلی سائیڈ پر کمے نی کیا پوزیشن ہے۔ جی جناب، تساں کی اسلام گڑھ آلی سائیڈ نا جیڑا نا ویو وی کروائی چھوڑیا۔ تے ہن جلنے آں جناب افطاری آلی سائیڈ پر۔ تے باقی جناب نا گپ شپ اتھا جائی کے ہونی ہے۔ تے تکنے آں کہ جناب کیڑے کیڑے جیڑے دوست ہن، او پہنچی آئے ہن۔ تے کہڑے جناب اجے لیٹ ہن۔ تے باقی جناب اگے جائی کے تساں نال مزید وی گپ شپ ہونی ہے۔ جی جناب، تکو ہاں ویو منگلا ڈیم نا، کیا خوبصورت نظارہ۔ اج جناب تساں تکو اسلام گڑھ آلی سائیڈ اپروں میرپور نا ویو۔ جی جناب، تے ماڑے جڑے اج نی محفل نے ہوسٹ ہن، او وی آئی چکے نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عثمان بھائی۔ ماڑا بھرا۔ کیا حال ہے؟ موسٹ ویلکم جناب، اسلام گڑھ نے اندر۔ ٹھیک ہو؟ جزاک اللہ جی، بہت شکریہ جی، تھینک یو سو مچ۔ تے جناب، اساں کی انویٹیشن ملیا سی اسپیشلی جناب غفور صاحب نا۔ تے انہاں دسیا سی جناب کہ عثمان صاحب جناب ہوسٹ کری رہے ہیں جناب تساں نی افطار پارٹی۔ تے اساں جناب اسپیشل آئے ہاں اسلام گڑھ آلی سائیڈ پر۔ بالکل جی، ساڑے بہت ہی محترم جناب غفور صاحب برمنگھم یو کے تو، تے جناب اتھے آزاد کشمیر ایسر تو، چکسواری تو تعلق ہے انہاں نا۔ تے ماشاءاللہ۔ اے کے باربر شاپ نے اونر ہن ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ تساں اے کے ٹو پی کے ولاگز ہو تے او اے کے باربر نے اونر ہن ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے انہاں آخیا وی جڑے ساڑے یوٹیوبر بھرا ہن، او کافی ماشاءاللہ محنت کری رہے، سردی نہیں تکنے، گرمی نہیں تکنے، بارشاں وچ وی اچھی گئے، رٹھوعہ ہریام نی جی لیٹسٹ اپڈیٹ ہے، او اساں اوورسیز لوکاں تک پہنچانے ہن۔ تے انہاں مکی آخیا وی جڑے ساڑے یوٹیوبر بھرا ہن، انہاں نی افطاری رکھی جائے، انہاں کی ایک جگہ اکٹھا کیتا جائے، بلایا جائے انہاں کی۔ تے جناب رٹھوعہ ہریام برج پر سوہنا بھرا آئی گیا، چیزاں شیزاں سارا کچھ انشاءاللہ اج افطاری ہوسی اتھے۔ تے اے جناب اسپیشل افطاری ہے غفور صاحب نی طرفوں۔ بہت شکریہ جی جناب، میں کل نا ولاگ وچ وی جناب ایڈوانس جڑا وا انہاں نا شکریہ ادا کیتا سی، اج وی جناب میں ولاگ سٹارٹ کیتا۔ تے اگین جناب غفور صاحب تساں نا بہت بہت شکریہ، تساں نیاں جڑا اے پیار محبت جڑیاں چاہتاں تساں نیاں، اس نے جناب اساں مقروض ہاں کہ تساں جناب اتھا پردیس وچ بہی کے وی جناب اساں کی یاد رکھنے ہو۔ عثمان بھائی تساں نا وی بہت شکریہ کہ تساں جناب نا اے اساں کی اتھا جناب کٹھیاں کیتا ساریاں کی، اور اے جناب اے ساری تکلیف تساں برداشت کیتی ہے۔ قائد، اے تے ماڑی تے ایک نکی جی بالکل تھوڑی جی کاوش ہے۔ اے ساریاں کاوشاں کوششاں جناب غفور صاحب نیاں نے۔ ایک پیج پر یوٹیوبراں کی اکٹھا کرنا تے اج نی اے خوبصورت شام، خوبصورت ویدر، تے جناب اتھا ایک جگہ پر اکٹھا کرنا، اے سارا کریڈٹ جناب میں دیساں غفور صاحب کی یو کے تو۔ بے شک جی، جزاک اللہ جی، بہت بہت شکریہ غفور صاحب۔ تے باقی جناب اگے جڑے باقی دوست ہن انہاں نال وی گپ لانے۔ بالکل، سارے دوست احباب اچھسن تے باقی افطاری کرسن ساڑے بھائی اے کے ٹو پی کے ولاگ قاسم بھائی، تے انشاءاللہ تساں کی جڑا نا رائے دیسن وی کیہہ جیاں چیزاں سن، کیہہ سی سارا کچھ۔ تے باقی جڑے رہو، نال نال تکنے رہو اگے کیہہ ہونا چیزاں، اس تو بعد ملنے۔ اے جڑا اخلاص پیار، جس محبت چاہت نا، جس چھک کے آندا نا، تے اس نا کوئی بیان نہیں، تے جڑیاں باقی چیزاں نے انہاں نی کیا بیان کری سکنا بندہ۔ تے بہت شکریہ عثمان بھائی۔ ماشاءاللہ اساں تلاوت قرآن پاک ہوسی ماشاءاللہ۔ تے کوشش ہے کہ نعت ہوئے تے اینڈ پر دعا ہوسی۔ باقاعدہ ایک خوبصورت جی جڑا تقریب نکی جی جڑی ہونی ہے نا، او انشاءاللہ اساں کرساں پوری۔ تے غفور صاحب، اگین تساں جناب بہت بہت شکریہ جناب، جے تساں اتنی تکلیف کیتی ہے۔ تے باقی بہت بہت شکریہ۔ تے امید ہے کہ باقی اوورسیز وی ساڑے بھرا تکی کے جڑا ایہہ جے نکی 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 محفلاں ضرور سجاسن۔ تے اے ہے کہ جلے او آپو جلے ویڈیو تکسن تے اس بڑی خوشی ہوسی انہاں کی کہ جی تکو ساڑے بھرا کٹھے ہوئی گئے۔ کٹھے ہوئی گئے، بالکل یہی گل ہے جی، بڑی خوشی ہوئی ہے۔ بہت شکریہ عثمان بھائی، تھینک یو، تھینک یو۔ جی جناب، تکی سکنے اساں کہ بدل جڑے نا او سارے بالکل سارے پاسے آئی گئے۔ جناب سب تو پہلے جناب ماڑے بڑے پیارے دوست ثاقب نواز کشمیری، کشمیری بیٹھک نے ناں نال جناب تساں انہاں نے چینل تکنے ہو، ماشاءاللہ بہت فیمس جناب انہاں نے ولاگ ہونے تے انہاں نال گپ لانے آں۔ جی السلام علیکم ثاقب۔ وعلیکم السلام بابا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک، ٹھیک ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ کیسا لگی رہیا جناب اج رٹھوعہ ہریام برج پر؟ ماشاءاللہ انگ انگ خوش ہے، تکو بال کدھر جانا ہے، اتنی خوشی ہے کہ جڑی الفاظ وچ بیان نہیں ہونی، ساری نظر آئی رہی ہے۔ ہریام پلا پر تو بیسیکلی آئے ساں، پلان کچھ ہور سن ہے، لیکن اے ہے کہ ہن کیا ہونا اگے اس گلا نی کوئی گارنٹی کوئی نہیں، کوئی پتہ نہیں اجے۔ تساں سب تو پہلے تکیا، میں تے ڈرون وچ بزی ساں، میں نہیں تکیا۔ یہی گل ہے۔ لیکن جلے انہاں مکی بایا نا جی موسم چیک کرو۔ تے ہن جڑا نا اساں تکنے آں کہ کیا پوزیشن اگے نی بننی ہے، تے مزید پھر جناب تساں نال گپ شپ کرنے آں۔ باساں اساں پتہ لگسی تے۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا محبوب اللہ۔ ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ اللهم اغفر لنا ولوالدينا ولأستاذنا ولمشائخنا ولأحبابنا ولجميع المؤمنين والمؤمنات۔ اللهم ثبت، پیش کرتے ہیں، قبول عطا فرما۔ آمین۔ اولیاء کرام، اولیاء عظام بالخصوص محبوب سبحانی قطب ربانی شیخ سیدنا عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول عطا فرما۔ آمین۔ ان کے ماتحت جتنے بھی بزرگان دین تمام کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول عطا فرما۔ آمین۔ بالخصوص ہمارے قبلہ حضرت صاحب قبلہ حاجی پیر صاحب، تمام صاحبان، جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سے لے کر قبلہ حاجی پیر صاحب تک جتنے بھی بزرگان دین گزرے، مولا تمام کی ارواح کو پیش کرتے ہیں، قبول عطا فرما۔ آمین۔ تمام کے درجات میں بلندیاں عطا فرما۔ الہ العالمین بالخصوص محترم جناب غفور حسین صاحب، انہوں نے مولا افطاری کا یہ اہتمام کیا، مولا ان کی یہ کاوش اپنی بارگاہ میں قبول عطا فرما۔ آمین۔ مولا ان کے روزوں کو، ان کے نمازوں کو، ان کے عبادات کو اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما۔ آمین۔ مولا ان نیک بندوں کے صدقے سے ہمارے روزوں کو، ہماری نمازوں کو اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما۔ آمین۔ مولا غفور صاحب کے سے ہر قسم کی تنگی پریشانی دور عطا فرما۔ آمین۔ مولا حاسدین کے حسد سے، منافقین کے نفاق سے، شریروں کے شر سے محفوظ عطا فرما۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام کے صدقے سے ان کے حال نسنے نہیں جی، انشاءاللہ۔ ٹائم ہو گیا جی۔ افطاریاں سارے یاد رہے۔ ہاں جی۔ سمی میں کیچپ کدھر رکھی سی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ آمین۔ اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم۔ اللهم إني لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك جی جناب، کہہ جا لگا تساں کی اج نا ولاگ؟ بہت سپیشل افطار سی اج۔ تے جناب، میں اگین شکریہ ادا کرنا غفور صاحب نا تے عثمان بھائی نا، اس تو علاوہ جتنے بھی میرے یوٹیوبر بھائی آئے نے جناب، سارے نے ملی کے بہت خوشی ہوئی ہے۔ ماشاءاللہ بہت زبردست افطاری سی اور کھانا بھی ماشاءاللہ بہت زبردست سی۔ عثمان بھائی نی بہت محنت سی، خلوص سی۔ تے جناب، اس تو بعد جناب اے ہے کہ موسم نی خرابی نی وجہ تو نا جڑا تھوڑے معاملات ڈسٹرب ہوئے نے اینڈ پر۔ تے پہلے تے جڑا وے اللہ تعالیٰ نی طرفوں جڑا نا کوئی تھوڑا جا ٹائم ملی گیا سی تے اساں افطار بھی کری کندا۔ تے باقی اے سی کہ اینڈ ٹائم پر جڑا نا شدید ترین جڑی ہے نا او بارش ہوئی۔ تے اس وجہ تو ولاگ جڑا میں اتھا اینڈ نہ کری سکیا۔ تے دوسرا اے سی کہ میں میرپور آلی سائیڈا اپروں میں بوٹ اپر جڑا نا میں اسلام گڑھ آلی سائیڈ آیا سا، تے میں واپس جڑا نا بوٹ جڑا نا او بھی بند ہوئی گئی، بارش کیچڑ بہت زیادہ ہوئی گیا سی، تے میں جناب نا اتھوں پھر میں واپس میں اسلام گڑھ آئی گیا۔ اسلام گڑھ آں۔ تے رات جڑی ہے میں اتھا سٹے کرساں، تے ہن میں صبح اتھوں پھر واپس میرپور جاساں۔ تے اس وجہ تو جڑا نا تھوڑی ڈسٹربنس سی، تے میں ولاگ اتھا میں اینڈ کرن لگے آں۔ تے باقی ہے کہ اگین ساریاں نا بہت بہت شکریہ، اور سپیشل شکریہ جناب ہمارے جڑے بڑے بھائی غفور صاحب نا۔ تے اللہ تعالیٰ سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تے بہت ساریاں خوشیاں دے، اور تساں نا بہت بہت شکریہ کہ ساریاں جناب ایک پلیٹ فارم اپر کٹھیاں بہی کے تے اج افطاری کیتی ہے۔ تے بہت اچھیاں یاداں جڑیاں نے او ساریاں کلیکٹ کیتیاں۔ تے اسے نال اج نے ولاگ اتھی اینڈ کرساں۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔